سلامانا نهزب تجري صقو أديو ويس حدقة يخون صقا كون زغل بتزعتون نقدميت تخيدو عشان قايدو نهزب تجري نهزب إثيوبيا يلون هورن أوف أفريقيا عالم حدا مبرهت خمتنايك أدم زنبر بريو صقا وهبتنا خون يخليو لك أباس كويني كمت أفتعدم بر نوعل دعات منبري وهبهم بر نسوك شوم كشلم كم خمتهم قالوت كم حضر سلطان يولون أيهاون عزيم معيم فلايك قدامه. أبدا إذا حركري خلنا هذا مو جبس أويهن أبدا إذا حد ما سرواز بمتاو وسبع إثيوبيا يسمو أباسات مع إبراهيم زعنتو زترموكيو سعر من دجنا ده حرزته وسرواز. أنا توك تمدب كلا أفريقياون نماركوس سلزته هو زخانة يقول إثيوبياويان تامنا يبعلاتهم ليكاونتي أباسات كيشمو كل يوم. مخنياتو باباسو ليكا باباسو ويسينودسو ويباترياريكم ناي ماركوس يبزبل كو أنا كور جزء مقتل سند مقات خوين قريب والله نعيوني مقتلنا له نعيون أبين لخايب لنا له كم توم قال أبين خايب لنا سلزي أبي كم زلنا زرينا سندي سلزي كسافي جرنا يو هذا شامناي منبر أخصم من وارو بنصر مؤمات كلاي شامناي منبر أخصم داين برمبر ملو سلط أنكن كم توم قالتون كم زين ورا تسونو كم زين ورا جن قدامين بعد منبر من وارو تحرك عدمو أسئلة دم مبرر بعيد ما بسوق قدس ويدم بسوق أو سلامة بس يوم اتمنى برياو نقدم يتنريو بسم الله هو ولد ومنفس قدوس أحد وأملاك زلعلم سلاسي لخلون قدم خلون نابز حزي زغرب كيو حتى قدم متعوي بزوحات كهنات مؤمنان أفتي أزيو مكرا سقايز وزحو زمن وشت خوينم منبر سلامة خجهاد بزوح مسوعيت نخافلو مزيميم كساب حزون الله يخافل الله سلازي دحر زمانات دي أفير فقيدو منبر سلامة جهود ولا قوة انتخونه كم تنساتهم استتصبيو كم تنساتهم زحسبوا بزي مخانو بزوحات في الله بزوحات كهنات بزوحات سواكيان ونقل بزوحات تقوليان أبستفل عليه مكرا أبستفل عليه حازن كنت تتصبيو تربح النت سيقرمو بس نبر وقدام يكون خصوص زي كقالوا بزح صعبين بس حمد الله سلازخونه عبي حزن يسمعني كمتي تتصبنايو كنت زحسبنايو خوينو بزي مركاو مالتي زخونه خوينو كمت زبلكيو اتمولو تحستو كاب مأتوي وجميرو كساب متقلل حسابو نقدميت كرينا بغلتشان 17 عامة مرت نقدس سينودوس هو منبر سلامة صقادو ويس حدقا بزبليو ترأسي زغربه خمس فلت زخونه يخون مصنعات قرب كله خدالو خلو سخيلكا سدن باب غيركا يتقربو ناي بعلو زخونه فورمولا علو سندات كدالو خلو ناي بعلو سيامي تاب مجمريا مصوعو جميرو تايتل لويو نايتي تتبقس قالو سلازي ازيو تتو سم كعدما نتي تصنعو لزلخا مصنعتي نعو ماخل زغبر نعو كنصر زخل ነገር ስለዝኾነ እዚ መንበረ ሰላማ ጸጋድ ሓደጋ ብዝብል ተሰይሞሎ ዝሃቦ ትንታኒውን ቅድሚት ንሪኦ ኮይኑ ስለዚህ ታዩ መንበረ ሰላማና ከም ዝፍለጥ ድሕሪ ዘመናት ድሕሪ ብዙሕ ዓመታት ናብ መንበሩ ብምምላሱ ናብታ ጥንታዊት ታሪኻዊት መንበረ ታቦተ ጽዮን መንበረ ባኮስ መንበረ ብፁዕ ቅዱስ አቡነ ሰላማ መንበረ ቅዱስ ያሬድ መንበረ እንዲያውም ተሻዓቲኦም ቅዱሳኑን ዘዓረፉላ ዝኾነት መንበሩ ተመሊሱ ብምምጽኡ ንዓና ዓብይ ጸጋና እዩ ታብዚ ዓብል እዚ ሓደ ዓብይ ጸጋ እዩ ሱጥራይ ከይኮነውን ተቋቂሙውን ሲኖዶስ ዝብል ስያሜ ሰይምና
ናብ ስያመ እዚ ምብቃዕናውን እዚኡ ሓደ ዓብይ ጸጋ እዩ ብጸጋ ኢና ንሪኦ ታው ሓሊፉ እውን ብርክት ዝበሉ ብፁዓን ሊቃነ ጳጳሳት ኣብ ወፃእነ ውሽጥን ንመጀመርያ ጊዜ ንፈላማይ ጊዜ ኣፍታ ኣደ ኩለን ዝኾነት ኩለን ዝኾነት ገበዛ ኣክሱም ማህፀን ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን መጀመርያ ጊዜ ኩለን 11 ኤጲስቆጶሳት ተሸይሞም ናብ ሙሉ ዓለም ብታነም እውን ሓደ ታፍ ዝረኸቡናዮ ጸጋና እዩ እዚኦም ከምዚኦም ዝበሉ ታው ሓሊፉ እውን ሕገ ቤተ ክርስቲያን ከም ትግራይ ከም ኦርቶዶክሳዊ ተዋህዶ ቤተክርስቲያን ትግራይ ከም ኩለን ኣሃት ኣብያተ ክርስቲያናት ናይ ባዕላ መርኣያ ዝኾነ እሞምስ ኩሎም ካልኦት ሕገጋተ ቤተክርስቲያን ዘለዎም ሃገራት ከም ኢትዮጵያ ከም ኤርትራ ከም ግብጽ ከም ሶርያ ከም ተናሃታ ቤተክርስቲያናት ናይ ባዕላ እውን ዝኾነት ሕጊ ሙናና እውን ዓብይ ጸጋና እዩ ዓብይ ጸጋ እዩ ታው ሓሊፉ እውን ነቲ ሕጊ ዝትርጉሙሉ ድማ ልዕሊ 10 ሰነዳት ማእኸል ዝገበረ ደንብታት ማእኸል ዝገበረ ብሄረ ሕግ ምጽዳቕና እዚ እውን ዓብይ ጸጋና ምዃኑ ፍሉጥ እዩ እዚኦም ጸጋታትና እዮም ይኹን ዳ እምበር እዚ ጸጋ እዚኡ ድማ ብዝበለጸ ግን ታውኡ ቀፂሉ ክንከዶም ዝግብኦና ግን ብዙሓት ጸጋታትና ዘይወነናዮም ነገራት ኣለዉ እዚኦም ከም ዘለዉ ኮይኑ እዚኣቶም ባዕላቶም ናብ ተግባር እቲና ብዝበለጸ ንቅድሚት ኣብ ናይ ምስጓም ግን ደውታ እናጋጠመ ንድሕሪት ነቶም ዝጠቐስኩም ዓንቶ ጸጋታት ድማ ዝጻብኡ ነገራት ጎሊሆም ዝመጽሉ ጊዜ ብምርኣየ ኣነ ጥራይ ከይኮነስ ኩሉ እውን ዓለም ዝሪኦ ዘሎ እቲ ናይ ብዙሓት ስም ናይ ብዙሓት ኣእምሮ ገዚኡ ዝመጸ መንበረ ሰላማ ዝብል ስም ወኒኑ መጽኡ ዝነበረ ንፈተውቲ ቤተክርስቲያን ንፈተውቲ ሃይማኖትና ዓብይ ሓጎስ ዘጓናጸፈ ተስፋ ዘጓናጸፈ ንኻልኦት ከዓ ደሞ አንጻር ዝኾነ ድማ ተስፋ ዘቆረጸ ዘሰንበደ ዘደነጋገጸ ስም ኣብ ጉዕዞ ክሪኦ ከለና ደሞ ንድሓር እናተመለሰ ኣብ ክንጸጋ ነቶም ጸጋታትና እውን እናደልሃመ እንደገና ድማ ብዝባእሰውን ናብ ካሊ አንፈት ታፍቲ ገዲፍና ዝመጸና ናይ ኢትዮጵያ ሲኖዶስ ዝባእሰ ናብ ዝባእሰ ዝወስዱ ነገራት ፍትሒ ኣብ ምስኣን ኣብ ዘይመሃብ ስብከተ ወንጌል ኣብ ዘይምስፍሕፋሕ ኮታስ ዞም ከምዚኦም ዝበሉ ዝጻው ነገራት እናመጹ ብምርኣየ እዚኡ ትኹረት ብምሃብ ክንግምግሞ ይግበአና እዩ ስለዚ ስሙ መንበረ ሰላማና ንህዝቢ ትግራይ ጸጉኡ ድዩ ወይስ ሓደጋ ይኸውን ጸጋ ክኾን ዝኽእል በቲ ዝኣትዎ ንቅድሚት ተኸይዱ ኣሽንኳይዶ ንህዝቢ ትግራይ ንህዝቢ ኢትዮጵያ ኢሉ እውን ንሆርን ኦፍ ኣፍሪካ ንዓለም ሓደ መብራህት ከምቲ ናይ ቀደም ዝነበረ በሪሁ ጸጋ ውህብተና ክኸውን ይኽእል እዩ ተዛዚ የለት ተጀመረ ነገር ግን እንድሕር እዚኡ ንድሕሪት ተመሊሱ ወዲቑ ግን ጸጋ ካብ ምዃን ሓሊፉ ሓደጋ ክኾን ይኽእል ውርደት ክኸውን ይኽእል እዩ ኣብ ዘይኮነ ነገር ከእትወና ስለ ዝኽእል ቶም ዝረአዩ ዘለዉ ኣመኽንዮታት ብግልጽ ብምርኣይ ነዚኦም ክፈትሕ ይኽእል ኮምፓራቲቭ ናይ ምንጽጻር ብምግባር እዩ እዚ ሕጂ ተቢሉ ዝኒሄ ዝቐረብክዎ ሰነድ እዩ ስለዚ ሰነድ እዚኡ ኩሉ ወገን ክሳብ ሎሚ 2017 ሰነድ እዚኡ ክቐርብ ከለኹ ንብዙሓት ሰባት ናብ ኩሉ ዲስትሪቢዩት የገበርናዮ ሰነድ እዚኡ ከም ዝፍለጥ ነገር ግን ንሽዑ ንዝምልከቶም ኣካላት ጥራይ ዋና ቅዱስ ሲኖዶስ እዩ ቀሪቡ ታው ቀፂሉ ከዓ ንፈጸምቲ ስራሕን ናብ ዝምልከቶም ዝቐረበ ሰነድ እኳ እንትኾነ السند زيكن قبولنت አይረኸበን ማለት ይካል አይረኸበን قبولنت አይረኸበን ሁሉ በጽሕዎ ቦታቱን በጽሕዎም ኩሉ አትዩ ነገር ግን ክንድቲ ፈትሕ ይኽእል ተጸብየ ዘቕረብኩዎ ግን መልሲ አይረኸበት መልሲስ ተገላብጠሽ ኮይን ይመጽዩ መልሲ ማሃቡን ጽቦ ነይሩ አለበለዚያ ግን ስኽ ዝብል ዓመታት ወሲዱ ማለት እዩ ክረይ አይካለን ማለት እዩ ድሕሪ እንደገና እዚዩ ጽስቅታን ደውታን ምስ በዝሑውን
بخلتش عن حزون دجنا عشر شمونته مجمر يازيون بمتقاس دجنا حرية منبر سلامة هو تدي سويس موتي زبلون كلاي سندون الدالية قريبا لغنا قدميت نرينا أو زمان جوزيون تخونه نحنا اللي كان بقاسات سي حزبنا شخم حزب زخون بس حتى جماعة له نزياتهم كنك قالوا لهم يقبع زبلون أقبعون ترى النار يوم مسينا هنا سخونه وين حي خريهم نقبع الناجن بعلوت سند كزارة بيزدلي أنا بزعبازيو سجل حدا كخنول ولا سخالنا مخنياتات انت أيو نمنت أيو استوى نزبل سندون تزب خردو داوم إذا حارب زحزي بس إحنا له زجر من نجر زقت من المحلقات بمردة دي بزي مردة سندزيو نهزمنا نبيت خريستياننا نمنورنا نبزع عبي درجة خمس حيو بزبل كأنه حساب كأنه حالية زاروك وسند اليوم نابكالي أنفت حيتو موقع بزحاتون يخون الله مالتي أبكن دي مفتحيس أجمعت إلى زاروكون اليوم موقع بزحات يخون الله بزي مردم سوات كوق رئي الله خلاص أب عليون موقع نو عليون يخون الله مالتي اليوم بدفرت السند زيو أبكن دي مرمير كاري إخا قدلت اللي وون كستاخل مقبار صبوا أنت خوين خا صبوا إلكا أبكن دين ما أخل جيركا من مياتن قلت اللي وقع كواس قلت إلكا خنقر ناتجبو من عزيز وإيو أبا سلامة إذا خمسة عين زبل السنة زدالو زلوا من فقيد له إيو من عزيز وإيو بصير خبها له زي جبوا من نجارات يزرب زلوا نجارات مالت سلزيو زيو كاب زي مرد أيلز وسد ويكعد ما مرد تزخوني رخم يكون مرد زي مرد زمس نجارات يلهم زخون خوينو نتملكتنا جلس نخون اللهم أنا بعلي تاب الزارو سند بعلو ويزارب سند خزارب الزند زيو تنعس عوشت إذا تحسته تتلو ويم زرزر كتنبيه تصفى جبر حدا مأتولوي سند زيو كم كله ناي سنة صحف ويدم ناي مصنعتي مأتولوي سيامي اللوي سمو كم تعزو الناس أجانو حدا كذبليت وانا تايتلو نايجي خاء مأتولوي تاو ناي سند زيو أتلاقي الناس كنديز أكليو نزبلون سند زيو ما أخل غير حيز الله خلاي ناي علامة ناي سند زيو علامة انت أيو تاريخ جبريو انت أي علامة أزبلون أفتوشتي اللويو برابع درجة درت اللوي سكوب اللو سيل كذا خلص درت أو ذا درت يعني تكسر الحمد لله زي أون درس اللويو تو حلفوا ذا سنة دجون إن من يقرب نبع على من يقرب زبلون سب الجام اللو سنة ديو أبشر شيء أسفح بيلو زرزرو سلا بيت خريستياننا أيوه بيت خريستياننا بكل تخافيل يزارب السنة ديو حدا علم لخاويت بيت خريستيان حانتي صغنت ونعمن بأهاتيك دست بيت خريستيان انت لاقي له كل جوائز حواريات تبهل أمولو علم زلا بحادة قويتا بمرحانينا بإيس كريستوس دمز خبرت زتأكبت ببوتاتنا بحواريات زتأكبت حانتي العلو كله ملت كله صغنت بيت خريستيان الله زي علم لخاويتية زي بستفلا لي منبرين برا تفلا لي قام قاسو كبوتاتين وروا زيرو جن ولد واحد بالبحنت امنت زلا علم لخ بيت خريستيان بزعبا نسا سئل ذهبي قرب متأنيا تمرت ذهب سنديو أما بالكالا أي أعود ما أبتحتيها بهراويت هارياويت بهراويت بيت خريستيان نبلاد ما أوشت زلاد ما تافتن بهراويان تبايلن زي صوع بيت خريستيان حانتيت أرثوذكساوي توهادو بيت خريستيان تجراي بزغونت مع أون حتى تعذب أوشتي زلوا سنديو بخلاي منتي سبات كرد هو بزبل سبدر شعبوتات بالك أنا باباسات أيردون بزبل تيكونه سندي يمو نقدميتون أمهرايس لزغونه كهنات تراي كريو باباسات تراي كريو هيكونس مناسيات مؤمنا نسموان كله كريو لزغونه دما أبزيوشتي قرب كدهسس موكرة سينودس زهاريات بزبلون ريو تمالتيو إتا بهراويت ويتعلم لخاويت بيت خريستيان ناتا ممرح زغونو سينودس زهاريات الحق اللوايو سلازي هوارياويت نهواريات حقين تاين تاي زبل
ዝብልውን ኣለዎ እዩ ሲኖዶስ ዘሊቃውንትውን ድሓርውን ከዓ ደሞ ድሕሪ ሐዋርያት ዝተተክኡ ሊቃውንቲ ከዓ ነዛ ቤተ ክርስቲያን ነዛ ዓለም ለኻዊት ቤተ ክርስቲያን ብላዕላይ ደረጃ ዝወሰኑላ ሲኖዶስ ኣለዋ እዩ ታብኣና እንተቆንጠሩ ዝኸዱ ድማ ብሄራዊት ቤተ ክርስቲያን ድማ ታፍታ ንሳቶም ማእኸል እናገበረት ትኸድ ስለ ዝኾነት ኣብዚ እውን ሰነድ እዚዩ ማእኸል ገይረሎ እዩ ኣብ 6.5 ስለ ፓትርያርክን ሊቃነ ጳጳሳትን ኤጲስቆጶሳትን በመጠኑ ስእሊ ይህብ ማለት እዩ ፓትርያርክ ክንብል ከለና እንታይ ማለትና አይና ኤጲስቆጶሳት ሊቃነ ጳጳሳት ክንብል ከለና እንታይ ማለትና አይና ኤጲስቆጶሳት ክንብል ከለና እንታይ ማለትና አይና ናይዚኣቶም ሓላፍነት ከንታይ ይመስል ዝብልውን ምስቶም ናይ ቀደም ቦታትና ምስ ሐዋርያትን ምስ ድሕሪ ሐዋርያት ዝመስሉ ተለወተ ኣስራት ሐዋርያት ዝኾኑ ሊቃውንትን ዝነበሩ ዘመን ዝነበሩ ኤጲስቆጶሳትን ምስትና ሕዚ ዝኔና ምስ በዓል ኣባ ሰላማ ዘለና ሊቃነ ጳጳሳትን ድማ ዘነጻጽር ናይ ክልቲኡ ሰለስቲኡ ዘለና ክፍለ ዘመናት ዘነጻጽር እውን ናይ ሊቃነ ጳጳሳት ናይ ፓትርያርክ ሊቃነ ጳጳሳት ኤጲስቆጶሳት ዝምልከት እውን ኣብ ሰነድ እዩ ኣሎ ቀፂሉ ዝሓዞ ሰነድ እዩ ብዛዕባ መንበረ ሊቀ ጳጳስ ብፁዕ ቅዱስ አቡነ ሰላማ ኣብ ትግራይና ክንመጽእ ከሎ ብዛዕባ እዚኡ ኣብቲ መጀመርያ ከመይ መንበር ደባ ይበሃል ከመይ እዩ መንበር ዝኾነ ታብ መዓዝ ከጀመረ ዝብል ብዛዕባ መንበረ ሊቀ ጳጳስ አቡነ ሰላማ ዝሓዘ እዩ ኣብ ሻምናይ ዓንቀጽ ታራ ቁጥሪ ዘሎ ብዛዕባ እምነት ክርስትና ኣብ ኣኽሱም ምጅማር እውን ይብል ምክንያት መሰረትና ዝኾነ እምነት ክርስትና ከመይሉ ተጀመረ ኣበይ ተጀመረ በመን ተጀመረ ዝብል ስውን ኣሎ እዩ ኣብ ቁጽሪ 9 ደግሞ ኣእማድ መንበረ ሰላማ ወይ ድማ ቅዋም መንበረ ሰላማ እንታይ እዮም ባህሊ ኣባህላ ናይ ቤተ ክርስቲያን ናይ መንበረ ሰላማ ዋና ዶግማ እንታይ እዩ ዝብል ዞም ኣእማድ ዘይፍንቀሉ ዘይፈርሱ ዘይጎብጡ ጽኑዓት መትከላት ዝኾኑ ናይ መንበረ ሰላማ እንታይ እዮም ዝብል እውን ኣብ ሰነድ እዩ ዝሓዞ ነገር ኣሎ ኣብ መበል 10 ዘሎ ብቀዳማዊ ወይ ድማ ብቀዳማይ መንበረ ሰላማ በት መንበረሱ ወይ ብብፁዕ ቅዱስ አቡነ ሰላማ ዘመን እንታይ ተፈጽሞም ኣለው እንታይ ገይሮም ቦና በዘመን ዝነበሩ ንሶምን ሰዓብቶምን እንታይ ገይሮም ኣለው ዝብል ኣብ ቁጽሪ 10 ዝረአናዮ እዩ 10 ሓደ ዘሎ ደግሞ እዚ መንበር እዚዩ ኣብ ዘለዎ ክጸንዕ ይከኣለን ፍልሰት መንበረ ሰላማ ገጢም እዩ ስለዚ ንምንታይ ፈለሰ ታብ ኣኽሱም ከመይ ፈለሰ ንምንታይ ፈለሰ ዝብል ኣብዚ መንበር እዚኡ ኣሎ እዩ ብኻላይ ቀፂልና ንሪኦ ድማ መንበረ ሰላማ ካብ ኣኽሱም ምስ ፈለሰ ናብ ዛጉዌ ናብ መንግስቲ ሮሃ ስለ ዝኸደ መንበረ ሰላማ ኣብ ዛጉዌ መንግስት እንታይ ነይሩ ብኸመይ ይርአ ነይሩ ዝብል እውን ታሪክ ዝሓዘለ እዩ ኣብ ቁጽሪ 13 መንበረ ሰላማ ኣብ ቤተ መንግስቲ ሮሃ ኣብ ዝነበረሉ እንታይ ይካየድ ነይሩ እንታይ ገይሮም ዞም ነገስታት ሮሃሲ እንታይ እዮም ፈጽሞም በት ዘመን ንሱ ዝብል እውን ኣብቲ ውሽጢ ኣሎ ካሊእ ነገስታት ሮሃ ንመንበረ ሰላማ ወይ ድማ ሃይማኖቶም ከስፋሕፍሑ ዝገበርዎ ተጋድሎ እውን ጠቂሰዮ ኣሎ ካብዚ ማለት እዩ 15 ከዲ ከለና ካብ ዘመነ ይኩና ኣምላክ ክሳዕ ልምደ ድንግል እንታይ ማለት እዩ ካብ ፍልሰት መንግስተ ዛጉዌ ጀሚሩ ክሳብ ዘመነ ልምደ ድንግል ዘመን ቤተ ክርስቲያን እንታይ ነራ እንታይ ትመስል ነራ ዝብልውን ብመጠኑ ምእንቲ ክርድኦ ሰብ ኣቕሪበየ ኣለኹ እየ ኣብ ቁጽሪ 17 ሚጠት መንበረ ሰላማ ዝብል ከዓ ንኸመይ ተመለሰ ዝብል ሚጠት መንበረ ሰላማ ኣሎ እዚ ኣብ ቁጽሪ 16 ካብ ልብደ ድንግል ክሳዕ ዘመነ ብልጽግና ማለት ካብ ልብደ ድንግል አንተ ወይልናዮ ካብ ይኩና ኣምላክ ክሳብ ልብደ ድንግል ይልና ያለና ካብ ሃፀይ ልብደ ድንግል ድማ ክሳብ ዘመነ ብልጽግና ክሳብ ዝሕይዝ እንሄቶ ዘመን ብሓፂሩ ቤተ ክርስቲያን እንታይ ትመስል ወይ ደግሞ መንበር ከመይ እንዳበለ ይኸይድ ኣሎ ዝብል ስእሊ ዘርኢ ሰነድ ሒዙ ኣሎ ሰነድ እዚዩ መሃራይ ሰነድ ኮይኑ ይቐሪቡ ዝኒሄ ጥራይ ኣብኡ ክርአ ኣብ 18 ዘሎ 17 ዘሎ ድማ ሚጠት መንበረ ሰላማ ሚጠት መልታፍ ስደት ሚጠቱ ከመይ ነይሩ ንምንታይ ባተመለሰ ብከመይ ከተመለሰ ንምንታይ ከተመለሰ ዝብል እንደገና ንሪእሉ ዘለና እዩ 18 ስርጸት መንበረ ሰላማ ኣብ ምስራጽ ስርጸት መንበረ ሰላማ ካብ ምምስራቱ ጀሚሩ ክሳብ 2017 ሰነድ ክሳብ ዝተዳለወሉ ከመይ ይሰርጽ ኣሎ ናብ ህዝቢ ዝብል ስርጸት መንበረ ሰላማ ኣሎ ቀፂሉ ዕብየት መንበረ ሰላማ ሰሪጹስ ይዓብድ ኣሎ ከም ተኽልና ቅድሚት ወይስ ንታሕቲ እዩ ዝተክል ዘሎ ዝብል ዘርኢ ኣለዎ ኣብ እስራ
هدأت منبر سلامة زمصو هدأت منبر سلامة مخنيات صغروا ومحلخاتات يوم تمين ولم كعا تأويلو سلازم نقدميت كي يخدش تأو قبلو كهدئو كم بحري تخرج الله مركب ناخدت نقتلا ملهق زبها الله يورد منسو مسقتره زمس أنت مساب زلوا يتطوز بك نقدميت يخد دحريب سلازي منبر سلامة ون نقدميت كي يخيد ندحري تهدي أمن أبزل الله تأو قبلو وزخارو انت أيام زبلون السنة دجو حيز وصي الله أب عسران حدن كعدمه تقلال محلخاتات منبر سلامة نتوم هدأتهم زهدون حلالهم زحزياتهم كنتايهم بزبلون نزياتهم ونقمتنا لنا محلخاتات منبر سلامة نمل تابزياتهم عسران حدن قطر حدا زين صر رديت مريحنت زبل الله عسران حدن قطر خلته تحت عقم مريحنت كم زلوا يرئي عسران حدن قطر سلسته تسبعينت ناو إثيوبيا زر الله عسران حدن نتبربعته سراحن دموز دراري كام حز ملكت الله عسران حدن قطر حموشته سئنة فتحي الله انت عيف زرزر كندقين هذا حر عسران حدن قطر نتبشدشته بوليتيكاوي تقال عينت من بوليتيكا تقال عينت زقبر نقر الله عسران حدن نتشوعته بدناوينت عسران حدن حدن نتشومونته كبابياوينت كبابياوينتن بيتسباوينتن زرئي على إذلنا أمجي مجرشة عسران كلتن كله قدامه نايتهم محلخاتات زعفة زم حجرنا يوم ناوشت محلخاتات أوشتنا ذلوا محلخاتات أو قصر عسران كلتن ذلوا دمو محلخاتات زعفة أبز بلينا قليتنا محلخاتات زعفة أمالت تاوشت زموسو انكفاتات لمن ورا سلامة تأو بلهم ندحريت كوجتو وزخل ذلوا وين دعوتو وذلوا نجارات زياتو دمالو عسران كلتن نتبع حدا ناوس عيو دمنا مريحنا سينودس إثيوبيا تبت حدا ناوس وينما ثرت وحدا جا لمن ورا سلامة الناس أمتنا ييو عسران كلتن نتبع خلته هيمانوتاو بوليتيكا متاو زيو عسران كلتن نتبع سلسته زي ترجع بوليتيكا تجراي نوعلو عبي ناي دق صلوا عيو زيوم مسبلنا جن عسران سلستن جن مفتحتاتهم كنت عيو زين دحر كوينهم تم حلقات زيوم تقوينهم how can we solve them نخمين كن فتحهم مفتحتاتهم كنت هم صلهم سجمات ندحر اليوم نتوب سجمات identify ندحر غيركم ندحر طبقيم ندحر غريسك يوم نايزوم سجمات مفتحين مقلاش بتعمي قليل وانا خبيت زخون سجمات كاللي خازي مفلات سجمات كل اللي خندحر فليت كشجري لنمو نايزي اتوم كعدمو نايزوم سجمات مفتحيهم كنت ايو نزبل بثلاث عسران كلتن نطب حال زلو نصرت علامه بزبل زلو عقم مريحنت مقلبات زحاشة سراحة فصاصم مفتار دنب لك أنا بأسات مدلاو دنب سنة مقبار زلوا مدلاو زيهم بمولهم أفتناي أفتسند بعلى خطر يوم زيهم بمولهم مفتحي زيهم تحرجرنا سجماتنا زي كنفتح نخيلينا بزبل أي مودة أتاجن conclusion ولا ويدا مسام أب متقللي حساب زحازة سند يقرب زلوا سلازي السند زيو أنا تابز الزارب اسكت سرد بعلي الزارب ونتنا ناي من ورا سلامات أجادو حدا كان نزبل تريش لما أنت بقدام يكفالك وخفالنا قا حدا خلت سلست تنريو سلازي مأتو اللوز مأتوي ب صبغ غيركي نزملكتون سمعوا تزنبمو دحار أبزمو ودعتا كله مستنببه تابوت أزلوا وحواتنا زيزر كاتاتولنا زلوا في نتبرهان ميديا نيتورك يكون أبزخونا زلوا وحواتنا نزيز سمعوا زرائيوا حتى تعتم نامنا فروارد خجورو ستة تليربوت ستة توسعون تلي وسع كله ناتلابوخو أمود دعتا مستقل لخات أقلال لا بزعبازيو مسرت أوزخونو علامات كعبز حيز الله كرنت عزناي كرنت إشيو ويدم سيتويشن ما أخل غير دم مودة تخريمه موزيو مأتويو تتنبلهم دسيبلا نزاقوالي من برا سلامة تأجدو حدقة ناب قديس سينودوس أرثوذكس تهرو بيت كريستيان ملأتو جوائن كلهم محاور بيت كريستيان تجراين ميت غرابة قدامي سند أغرابي أبا سلامة ليك أبا من برا سلامة أخصو تجراي 05 09 13 10 شعاتن عامة مهرات مأتوي حيال سم
መንበረ ሰላማ ጸጋዶ ሓደጋ ዝብል ንዝቀረበ መማያየጥ ሰነድ መእተዊ ሓያል ስም ብዝብል ኃይለ ቃል ብምእታው ነቲ ትሕዝቶ ሰነድ ከም ዝገልጾ ብምትእምማን እዩ ኣብ ሕሊና ሚልዮናት ካናትን መመናትን ብፍቅሪ ዝኣተወ ብርቱዕ ስም መንበረ ሰላማ ናትና ምልክት ናይ መንፈሳዊ ወለድና ሰረት ዝብል ተቐባልነት ዝረኸበ ቅዱስ ስም መንበረ ሰላማ ብኩሉ ትግራዋይ ተስፋ ዝተገበረሉ ሕሪሱም መንበረ ሰላማ አንደበት ኩሉ ትግራዋይ ዝመለኸ ግዙፍ ስም መንበረ ሰላማ ንዘመናት አጓኔሙን አቃሊሎምን ዝነበሩ ዘባህረረ መንበረ ሰላማ መንበረ ተዋህዶ ወመንበረ ጽዮን ብሕጊ ካብ ዝግሃድ ልዕሊ 2 ዓመት ኣቕፂሮሎ ዝብርቱዕ ስም ኣብ ሕሊና ተጋሩ ሰፊሕን ዓሚቕን ቦታ ዝሸለሞ ጉልበት ካብ ይረኺብዎ ኢልካ ንምርኣይ ነዚ ብርቱዕ ስም ትርጉም ዘለዎ መንፈሳዊ ፍርያት ክገልጽ ከመይ ይኸይድ ይግባእ ከመይ እውን ይኸይደሎ ኢልካ ብግዚኡ ምምርማርን ዝብርቱዕ ስም ጸጋዶ ሓደጋ ይኸውን ኣሎ ኢልካ ብዕሙቕ ምፍታሽ ግዜ ዘይወሃቦ መንፈሳዊ ጉዳይ እዩ ናይ ዝብርቱዕ ስም ዝወነነ መንበረ ሰላማ ዓላወት መራሕቲ ዝኾኑ ሊቃነ ጳጳሳት ቀዳማይ ዋኒኑ ክኸውን ይግባእ ምክንያቱ ብሓፈሻ ህዝቢ ትግራይ ብፍላይ ድማ ደቀን ሰዓብትን ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን ትግራይ ዕለት ካብ ዘለውዎ እናተጋደደ ይኸይድ ካብ ዘሎ ክፉእ ኩነታት ዘናግሁን ፖለቲካዊ ማሕበራዊ ቁጠባውን ለውጥን ምምጻእ ኣብ ኩሉ ዓይነት ቃልሲ ከም ዝርከቡ ኩላትና ንሪኦ ዘለና ሓቂ ስለ ዝኾነ መንበረ ሰላማ ኣብ ዝኹነታት በረከት ዝህቡን ቤተክርስቲያን ብምዃን ካብቲ ይጋደድ ዘሎ ሓደጋ ህዝቢ ከናግፍ ይሰርሕ ኣሎ ዶ ወይስ ብሓያል ስም ተሸፊኑ ኢድን እግሩን ዓጻጺፉ ሓደጋ ህዝቢ ይኸውን ኣሎ ንዝብል ሕቶታት ሓሳባትን ዝተረጋገጸ መልስ ምሃብ ወሳነ እዩ ብኻልእ ገጽ እዚ ውዕውዕ ኩነታት ብእዋናውነት ሊቃነ ጳጳሳት መንበረ ሰላማ ብሓፈሻ ድማ በብደረጃኡ ንዝርከቡ ኩሎም ኣመሓደርቲ ወይ መራሕቲ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን ትግራይ እንታይ መልእኽቲ ኣለዎ ብወገን መንበረ ሰላማ እቲ ዝረኣይ ዘሎ ናይ ለውጢ ህርፋን ማዕበል ከይተንከፈልና ክሓልፍ እዩ ዝብል ኩርዓት ሓሳብ እንዶ ይህሊ ይኸውን ወይስ ኣብ ድርክኩት ገዛውትና በፂሑ ኣሎ ንዳሎ ይበሃል ይህሉ ኣብ ኩሉ መዳዊ ለውጢ ገዳይ ቤተክርስቲያን ትግራይ እንታይ ክኸውን ኣለዎ ዝብል ሕቶን ጓህን ኣብቲ መርሕነት ይፈጥር ደሎ ወይስ ሕዝቡን እግሪ ፖለቲከኛታት ዝኸይድ ቤተ ክህነት ዶ ይጠናኸረሎ ነዞም ዝተጠቐሱ ሕቶታት ምርኣይ ኣገዳሲ ዝኾነሉ ምክንያት ከዓ እቲ ብምስረቱ ሚልዮናት ዝሕገሰ መንበረ ሰላማ ድሕሪ ሚጠቱ ኣብ ዘሎ ከይዲ ዕቤት ዘርእዮ ዘሎ ግብራዊ ምንቅስቃስ ካህናትን ምእመናትን ክንዲ ዝተጸበይዎ ዘይምዃን ብመርትዖ ይምግቱ ኣለዉ ስለዚ ናይ ጸገማት ሙግያ ከይውሕጦ ብእዋኑን ምክልኻል ስለ ዝኽእል እዩ ታሪክ መንበረ ሰላማ ካብ ሰረቱ ክስምለስ ሓቀኛ መንፈሳዊ መንነቱን ክረክብ ኣብ ዝተገበረ ጉዕዞ ዝጥረዮ ቅቡልነት ዋላ እኳ ክሳብ ምጥያሽ ቅዱስ ሲኖዶስ ኦርቶዶክስ ቤተክርስቲያን ትግራይ እንተበጽሖ ሰረቱን ሓቀኛ መንነቱን ግና እንታይ እዩ ዝብል ሕቶ መሊስካ ክተልዕል ዘግድድ ምክንያት ኣብ ምሕደራን ኣስተምህሮን ዝረኣዩ ድኽመታት ሕፅረትን ጉድለታትን ስለ ዝረኣዩ እዮም እቲ ካልእ መንበረ ሰላማ ትካላዊ ስራሕቱ ነቲ ትማሊ ረሕሪሕዎ ዝመፀ ካብ ሰብ ሰይጣን ዝመረፀ ተግባራት ሲኖዶስ ኢትዮጵያ ዶ ይደግመሎ ወይስ ናብ ሰረቱ ሓቀኛ መንፈሳዊ መንነቱ ዘይደየቦ ፍጹም መጽሓፋዊ ቅዱስ ሕግታቱ ስርዓቱ መሰረት ገይሩ ይስድረሎ ዝብል እዩ ከምኡውን ውሽጣዊ ንቕሓት ተጋሩ ብመንፈሳዊ ብስለት ብዝተቃነዩ መራሕቲ ግሁድ ክኸውን ዘኽእል ቅዱስ መምርሒ ትምህርቲ ዶ ይምዕብል ኣሎ ወይስ ሕዝቡን ኣብ ዝሓሊ ክነብር ዝገብር ኣንፈት ይኽተለሎ ዝብሉን ካልኦት ሕቶታት ክተልዕል ዘግድድ ምምሕዳራዊ ቁጠባዊ ማሕበራዊ ኩነታት እናወሰኹ ይኸዱ ስለ ዘለዉ እዮም እምበኣር እዛ ሰነድ እዚኣ ንህሉ ኩነታት መንበረ ሰላማ ገምጊማ ተስፋን ትጽቢትን ካህናትን ምእመናትን ንኸይገሃዱ ቀንዲ መሓለኻታት ዝኾኑ ዘሎ ጉዳያት ብቕንዕናን ብትብዓትን ቀሊዓ መፍትሕን መተግበርን ሜላታት ብዝነፀረ መንገዲ ንኸተቐምጥ ተዳልያ ቀሪባ ኣላ እሞ ኩሉ በዓል እጃሙ ከውፊ ይግባእ እዚ እታ ዋና ዛዛ መእተዊት ኣጠቃሊላ ኣላ እዚ ብርቱዕ ስም ሓያል ስም ናይ ብዙሓት ሰባት ኣእምሮ ዝገዝአ ዝወነነ ስም መንበረ ሰላማ ናይ ኩለመናና ምንጭ ዝኾነ መንበረ ሰላማ መንበረ ጽዮን መንበረ ጽላተ ሙሴ መንበረ ቅዱስ ያሬድ እዚ ሕዚ እዚኡ ከመይ የሉ ኢልካ ምግምጋም ወሰነ ከምቲ ዝተሓሰቦ ንቕድሚት ይኸዶ ኣሎ ንድሕሪት ዝኸድ ዘሎ እቶም ሕቶታት ዝተላዕለኡ ዘለዉ ብምልኦም እዚኦም ማእኸል ገይሩ እዩ እምበኣር ናብ ኣቦታትን ናብ ሰብ ድርሻ ኣካላትን ቀሪቡ ዘሎ ታብ ቀፂሉ ንሪኦ እዚዩ መእተዊ ጌርና ንምዃኑ ናይ ሰነድ እዚኡ ጠቐሜቱ እንታይ እዩ ንምንታይ ኣድለየ ዝብል ከዓ ኣብኡ ኣለክ እዩ
تازلو هايمانوتوي كنا علماوي تكال أب مسروتو زتقانعن زدلدلن كخون بزحد تقامي حسابات زلعلون معبالو نقط علي أنفوتو زحجزو سندات مدلاو زدليقو مخانو فلطيو إذا حكي كم زلو خوينو إذا سند زين من برا سلامة أدلاي كاب زخونو المقنيات دما أزوم زسعبو متقاسي كاليو قطر حدا منبر بص وقدس أبونا سلامة كساتي برهان حجاونت زي بلو كاب مدراوي سمعيت بوليتيكاوي تتصعنو زتا مسرته نزي مسلم يوهان نتصر مرداتا سلازهب نصرخلته بتم بعالم لخ درجات فلوطو سرعانه هججات بيت كريستيان منبر سلامة وي منبر أقسم شاملاي منبر مخانو إنها تفلته منبر سلامة زبها يلن حواريو توفيت يقولوا نزولو أسرار منبر سلامة مرسن مهاب سلازخل قطر سلسته مرحنة قدس سينودوس أرثوذكس تواهدو بيت كريستيان تግራይ هلو كنتات قومنا منبر سلامة كساتي برهان العلوي بيت كنت تግራይ أبيجناي بركي خمزلون مردا سلازي حجز 4 نخلو مداوي لوطي زتجه غواهي أب حلينا مرحتي أرثوذكس تواهدو بيت كريستيان مفتار حد عينة رديت كتحزو مقبار سلازي حجز 5 منبر سلامة منفساوي فتحون محوران قدرات بنصرت بدفرتن كمرح كم زقباء نمرأي سلازي خقل 6 ناي حزبنا محبراوي ايكونومي اتحساسوان مقيار لعل 5 او دمهرتات بقاله وينجيل مسرت نزل على مورست منجست السماين مدراون ممحيش نابران نملعل سلازتقم 7 ناي اتحيال برتوع سم زوننا منبر سلامة كاب غيزي ناب غيزي دوتا النار اي كم زلو نمرأي 8 سان سناي محدرا كاب غيزي ناب غيزي ان تغافح زخيد زلو سنت فتحي بقلطف مقرام كم زقبان مغنزاب 9 برتوع سمن برا سلامة قصل نمغبار نوزي زداخمو قناتات استوعلو كغبرلهم نمغبار 10 قدماين وانا انتو لخو بيت كريستيان زخونه سبكته انجيل كاب غيزي ناب غيزي ان تداخمي يخيد سلازلو حبراو رديت مفتار فلق ابوتات حوارياتن ابوليق اونتن اورثودوكساويان بمسعاب سبكته انجيل كسفح بمغبار 11 سلوط قنعن فتحن رتن انتهب برستي بيت كريستيان اورثودوكس كوينا نختقصل سلازخل 12 بدقاون وشطاون فتناتات ببقعت زتصور منفساو محدار محبر كانات مؤمناتن نمغهاد 13 كاب افريقيا خونه نعرب هاجرات نصح قال وانجيل نمسحفح سلازخل وشطاوي كونتات كاب بحزيو نمتعرراي 14 بهايمانوتاوي بوليتيكاو زبصحو طقعاتات حدغاتاتن نمرداء زخلو حسابات نمزرغحن كالوت غداياتن نمراي اذا سند ادلاي يخون بطعم صبو سلازي كمزي سمعوا زلوا كلهم كم سمعوا زلهم حي خمت زنبوكيو وانا مخنيات ناي السنة رزي مدلاو تاب حادة كساب قصر ترى قصر 14 زلالة مسارات كيريو تدالي صلاة زياتهم بتخرتن بعمقوتن انترينا يوم زوم تتقشر من يوم كاب حادة كساب 14 نابنت بزوح حد سوات شنو رجتي بهاي كره تاب زحفر منبر تكل هايمانوت حقاوي حوارياوي سنسلة اللو يلو خزارب كله منبر سلامة جن بحال منم يللي بصنعات بسنة سني تقريبا التسعة سلازي أبزيد ولنا يتفتح حد قصيلو زمنبرنا حقاوي منبر مخان سبك ردو اتشامناي منبر مخان سبك ردو حقاوي النزل زين بمولئن أنت أرتيرنا زين زقربان نتفتات زين نمفتح عدلا يخون مزي سندزيو عدلا ينتو زد مخنياتو زين تنتو حدك 14 استتقسا نتفتات ني كفتح ني كمهر ني كرد نقدميت نخسكم تقامي زخونه سندي سلازي سند تاي قبرو لمالت ازيو اينا ناب ابوتاتي قريبو ابوتات دم ببي زوسخن توسخو زين كمن دردر ينبر مولو مالت يكون سلازي ابوتات قريبو زوسخ بمهران وسخهم زقنستلي وما قنيسوملو وري بريتيز استغيرو نخرب زقربه السيت وانا سند زل قصيلو نمنت اي علامه خ ادلاي نسرينا يلا تاو علامه ون تنكف بيلهو اب قدمي خيلو يمسلن علامه ذا سند علامة سند اتن زمنات دافين وزنبرة امو كمتي قدس مصحف بو لكل زمن وبو لكل مغبار مكب 3 كم زبلون زمنات ددحر علامه منغستي زغعزن مسارح بوليتيكان كوينو كاب زصنه بيت كهنت تلاقيقو منبرنا سلامه صلوتن تميتن ابوتا تفصيمو بفقاد እግዚአብሔር ابطنتي كبرو متكالو عبي معرف እኳ እንተኾነ بستفላለዩ ናይ ውሽጥ ናይ ወፃን ሓይልታት ተኸቢቡን ከምኡውን ኣብዝሑልን
ኣተሓሳሰብን ኩነታት ስለ ዝርከብ ኣብ ጽንዓት ዝተመርኮሰ መፍትሒ ምእላሽ ብዘይ ሓንቲ ደውታ ንቕድሚት ክስጉም መድሕን ህዝብና ኮይኑ ክቕጽል ምግባር ካልኣይ መሪሕነት ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስትያን ትግራይ ሁሉ ኩነታት ቁመና ኣብ ምንታይ ደረጃ ከም ዘሎ ምርኣይ ኣብ ዓድን ኣብ ወፃእን ዘላ ኦርቶዶክስ ቤተክርስትያን ብዝግባእ ምትእስሳር ሓደ ዓይነት ዝነፀረን ኦርቶዶክስ ርድኢት ክትሕዝ ምግባር ንኩሉ መዳያዊ ልዕልና ዘትግህ መንፈሳዊ ማሕበራዊ ጓሂ ኣብ ሕልና መሪሕነት ምፍጣር መንበረ ሰላማ ንመንፈሳዊ ፍትሓውን ማሕበራዊ ጉዳያት ብንጽረት ብድፍረትን ክሰርሕ ምንቅቃሕ ካልእ ብዘይ ነፀረ ጉዕዞ ዝህልዎ ሓደጋ ምርኣይ ንመንበረ ሰላማ ንምፍራስን ውሽጥን ደገን ስውርን ብግልጽ ዝንቀሳቐሱ ኣካላት ስርዓት ምሓዝ ዝመሳሰሉን ተጠቀስ እዚኦም ናይቲ ሰነድ ዋና ባህርያቱ እዞም ዓላማት ሰነድ እዚኦም ማእኸል ገይሩ በዚያን ናይታ ጠቅላላ ቤተክርስትያን ይኩን ዛረዘሩ ናይዛ ሰነድ እዚኣ ዘልሒ ተጠቀሳ ዓላማታቱ ሓንጊጠሎ ማለት እዩ ስለዚ እዚኣተን ወሰንቲ እየን ሕጂ መእተወለኪ ኣድላይነት ሪኢኽሊ ዓላማ እውን ኣለዎ እንዲያውም ዝገደፍክዎ ነገር ኣሎ ናይቲ ሰነድ ናይ ሓደ ሰነድ ክተቕርብስ ረኣይ ኣለዎ ናይቲ ሰነድ ተልእኾ ናይቲ ሰነድ ይሓወስናዮ ምንም ሓፂር ይኸይድዮ ስለዚ ሰነድ እዚ ከዓ ውስን እዩ ደረት ኣለዎ ደረቱ እስኮቡ ኣውሱ ነኡ ገሊፀ ኣለኹ ደረት እዚ ሰነድ ታሪካዊ ኣመጻጽ ዓላማ ፍርያት መንበረ ሰላማ ኣብ ፍልሰት ታሪኩ ብጻቕጤ ነገሳ ዘጋጠሞ ምዝባ ዓላማ ሱር እናሰደደ ምኻዱን ነዚ ንምእራ መንበረ ሰላማ ከም ዝተጣየሸን ብታሪካዊ ኣመጻጽኦ ምኽንያት መሊሱ ከይስንከል ሕዝውን ቀዳሞት ዓላማታቱ ንምስኻዕ ዘኽእልዎ ማሕለኻታት እናገለሀ እዋናውን ዘለቕን መፍትሒ ዝኾኑ ሓሳባት ንምቕራብ ኣብ ምድህሳስ ዝተደረገ በቃ እዚኣ ታስሮ ካሊእ ታብዚኣ ወፅአ ናብ ካሊእ ጫንፈረ ይኽን ታናይ መንበር ሰላማና ዘለውቶም ዓንቶ ዝረአናዮም ፀገማት ኩሎም ንዓኣቶም ብኸመይ ክፍትሑን መዓዝ ክፍትሑን ከም ዘለዎም ኣብታ ስኮብ ንሳ ዝዳህሰሰ ሰነድ እዩ ሰነድ እዚዩ ማለት እዩ ሰነድ እዚ ከዓ ድሞ ሰብ እጃም ኣለዎ ይመስለኒ እዚ ሰነድ ዝቐረበሎም ኣካላት ወይ ከዓ ወገናት ንቅዱስ ሲኖዶስ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስትያን ትግራይ ንፈጸምቲ ኣካላት ኦርቶዶክስ ቤተክርስትያን ንኩሎም መምርሕታትን መንበረ ሰላማ ንኣህጉረ ስብከት ንኻህናትን ምእመናትን ንሰባክያነ ወንጌል ንቤት ትምህርቲ ሰንበት በብደረጅኡ ንዘለዉ መሓውር ቤተክርስትያን ምስ ማዕበለ እዚሁ ይምዕብል እሞ ኣብ ሲኖዶስ ቀሪቡ ዝውሰኾስዎ ማዕቢሉ ክሳብ ታሕቲ ወሪዱ ስርፀት ክነብር ንምግባር ኩሎም ሰብ እጃም ክመያየፅሉን ከማዕብልዎን ክጥቀሙሉን ክጠቕሙሉን ከኽእል እዩ ማለት ሰብ ድርሻ ናብዚኡ ኸይዱ ዘሎ እቲ ዋና ናይዚ ሰነድ እዚ እውን ሰብ ድርሻኦም ንሳቶም ስቴክ ሆልደርስ ንብሎም ማለት እዩ ቤተክርስትያን ሃዋርያውነት ዓለማዊነት ብሄራዊነት ዓለም ለኻዊነት ስለዚ እዚኦ ዝበልኩ ዓንቶ ዝበልኩ እዩ ሕዚ እዚ ነገር እዚኡ ዘእተናዮ ምክንያት ናብ ኩሉ ዝኸድ ስለ ዝኾነ ተሎ ኢልና ናብቲ ፀገማት ይኣተናን እቲ ጠቕላላ እግረ መንገዲ እውን ታሪካዊ ዳህራ ናይታ ቤተክርስትያን እውን እንዳምሃርና ንምኽያድ ዝተሓወሰ እዩ ኣይ ሆፕ እዚ ሕይኽ ናብ ህዝቢ ክቐርብ ከሎ ብዙሓት ሰባት ከም ዝመሃርሉ በዓሉ ሙሉእ ተስፋ እየ ቤተክርስትያን ሃዋርያዊት ዓለም ለኻዊት ብሄራዊት እያ በኦርቶዶክስ ሞትን ትንሳኤን ዝኸበረት ማሕበረ ካህናት ማሕበረ ምእመናን ዝኾነት ቤተክርስትያን ብሓደ ጎይታ ብኢየሱስ ክርስቶስ ደም ዝተቐደሰትን ካብ ዘላለም ሞት ኩነኔን ወፂኣ ውሉድነት ረኺባ ናይ መንግስተ ሰማያት ፀጋ ስለ ዝኾነት ዓለም ለኻዊት ብሄራዊትን ቤተክርስትያን እያ ዓለም ለኻዊት ዘበላ ድማ ኣብ ሙሉእ ዓለም ዘሎ ምእመን ብክርስቶስ ሞትን ትንሳኤን ኣሚና ኣብ መሰረት ሃዋርያትን ነቢያትን ኣስተምህሮ ፀኒዓ ብስም ኣብን ወልድን መንፈስ ቅዱስን ተጠሚቓ ኣካል ክርስቶስ ስለ ዝኾነት ምንታወይ ዘይብላ ሓንቲት ዓለም ለኻዊት እያ ኮይኑ ግና ዓለምና ብብዙሕ ኣህጉራት ሃገራትን ብቋንቋታት ዝተፈላለየት ስለ ዝኾነት በብሃገሩ ስም ክትፅዋዕ ትኽእል እያ ንኣብነት ቤተክርስትያን ዘሮም ቤተክርስትያን ዘግብፅ ቤተክርስትያን ዘኣክሱም ቤተክርስትያን ዘኢትዮጵያ ኢሉ እውን ቤተክርስትያን ዘኤርትራ ተባሂላ ክትፅዋዕ ከላ ድማ ብሄራዊት ቤተክርስትያን ትበሃል ስለዚ ቤተክርስትያንና ብሄራዊት ስማ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስትያን ትግራይ ወይ ቤተክርስትያን ዘትግራይ ክንብል ንኽእል ኢና ሃዋርያዊት ከብላ ዘኽእል ምክንያት ቤተክርስትያን ምእመን ህይወቱ ከፊሉ ብኽቡር ደሙ ዝቐደሳን ዘድሕናን ኢየሱስ ክርስቶስ እንትኾን ክርስቶስ ዝኸፈለላ ዋጋ ብዝግባእ ተረዲኣ ብምእማን ኣካል ክርስቶስን ወራሲት ርስትን መንግስተ ሰማይ ዝኾነት ግና ቅድሚ ስቕለቱ ዝሓረዮም ቅዱሳን ሃዋርያት ሁሩ ውስተ ኩሉ ዓለም ወስበኩ ወንጌል ለኩሉ ፍጥረት ማርቆስ 16:16 ኢሉ ብዝኣዘዞም መሰረት ቅዱሳን ሃዋርያት ከም ጨው ሓቂቆም ከም ጥዋፍ ተቃፂሎም መስዋዕቲ ከፊሎም ዝኣከብዋ ስለ ዝኾነት ሃዋርያዊት ቤተክርስትያን ትበሃል ሲኖዶስ ሃዋርያት ሲኖዶስ ዘሊቃውንት
ኣብዚ ሰነድ እዚ ብዛዕባ ቅዱስ ሲኖዶስ ሐዋርያዊት ቅዱስ ሲኖዶስ ዘሊቃውንት እንትጥቀስ ንሕና ኣብ መበል 21 ክፍለ ዘመን መንበረ ሰላማ ኣብ ጥንተ መንበሩ መሊስና እሞ ኣብ ልዕሊ እዚ ቅዱስ መንበር ኤጲስቆጶሳት ጳጳሳትን ሊቀ ጳጳሳትን ዝተባሃልና ሎሚ ብሕጊ ሲኖዶስ መሰረት ቅዱስ ሲኖዶስ ሰይምና ስለ ዘለና ንዝሰየምናዮ ቅዱስ ሲኖዶስ ምስቶም ኣቦታትና ቅዱሳን ሐዋርያት ሊቃውንት ቤተ ክርስቲያን ዝኾኑ ሊቃነ ጳጳሳት ዘካየድዎ ሲኖዶስ ብዝግባእ ምንፅፃር ስለ ዝግባእ እዩ ራእይ እንተልእኾን ዓላማን ቅዱስ ሲኖዶስ ዝሐዋርያት ኮነ ቅዱስ ሲኖዶስ ዘሊቃውንት ምስናትና ቅዱስ ሲኖዶስ ራእይ ተልእኾን ዓላማን ዶ ይዛመድ ወይስ ይመሳሰል ደሎ ኢልና ምሕታት ምምርማርን ስለ ዝግበአና እውን እዩ ፓትርያርክ ሊቃነ ጳጳሳት ኤጲስቆጶሳትን ሊቃነ ጳጳሳትን ኤጲስቆጶሳት ብተመሳሳሊ ብዛዕባ ቅዱስ ፓትርያርክ ብፁዓን ሊቃነ ጳጳሳት ኤጲስቆጶሳትን ኣብዚ ሰነድ እዚ ምክታት ብሉያትን ሐዲሳትን ማእኸል ብምግባር ኣእማደ ቤተ ክርስቲያን ዝኾኑ ኣቦታት ኣብ ዝሃገጉልና መጽሕፍት ሕግጋት ማለት ኣብ ሲኖዶስ ዘሐዋርያት ኣብ ዲድስቅልያ ቀለሚንጦስ ኣብ ፍትሐት ነገስት ብዛዕባ ሊቀ ጳጳሳት ወይ ፓትርያርክ እንትገልጽ ሊቃነ ጳጳሳት ሰ ውእቶሙ ተላውያነ ክርስቶስ ለሊቀ ጳጳሳት ሰ ሊቅናሁ ለዓለ መሲሐውያን كم مسفنا موسى لعلى إسرائيل وماهبر القدسان فتح نجست عن كسر وعته ليك باباسات باتراريك لعلى كلهم ليك أنا باباسات إبسقوباساتن بحافشوا حنتت بهراويت بيت كريستيان بكل مداي أو تحت السلطان قويتنا يسوع كريستوس حلاويان أيو نزيون أزم أبوتات ليك أونت أما بل 4 عن كت ويرأي ليك أباباس ليك أباباسات بأنت كل جر وتأزاز ويرأي ويرأي لك باباسات بأنت كل جر وتأزاز زي جبروا باباساته وإبسقوباساته واستبهورتهم أنت تسامي عليهم ولا أما ركب دي وهم من تني جبرز أي دلو لا يولط ويولط ويعزز واستيتو بذاتر إيه اسمه وقتو أبوهم لكل مو وتمني ولدو بمعلت يجلد بمقص علون وليك باباساتني كما أب سلطانو لا لولدو مالت أبو قبل على دقو نايم إزاز حلفنت كم زلوا ليك باباس أون تحتي سلطانو نزلهم إزاز سلطان اللو بمالت يجلد عاوزين تريو حنتت بهراوت بيت كريستيان قدس سينودوس كهلوا كم زلون نذا قدس بيت كريستيان نزدي بإجزابير منفس قدس من راح جبائي لك أنا باباسات وإبسقوباسات قدس باتراريك وي رئيس لك أنا باباسات كم روحوا كم زجباء بجكا قدس باتراريك وي لك باباسات سينودوس كقصل كم زي جباء يو مخنياتو ون كمتي قبل على زتجلسة زمرحن زجنحن باتراريك كم أنت زي هالو لي باباسات كونوا إبسقوباسات علي معبي كم زي بلهم فاحش انجرح علين معبين كم زي بلون فاحش انجرح زبلوه هتاناتن كونوا يخلوا يوم سلوزي إذا سندزي منبرنا نايك قدس سينودوس أرثوذكس تواهدو تجراي نتصر بزخانة من جدي حلفنت زسمعوا باتراريك كم زدلي يمجد زي مالت كسعلمي قدس باتراريكنا بصو قدس أبونس ماتياس يوم كوينو جنا وي قدس النوتم نمولو نتحجوا مرر سلامة دمسيسو منبرة تكلها منزل أمو نتي قبل علي حزب تجراي جنوسايد زفتم منجستي زدقفن إلون بمحاورن غيرو قبل علي حزب تجراي صنتات زفتم سينودوس إثيوبيا غوديفوم نابطمته منبره ممصا ወይ ድማ ስርዓት ብዘለዎ መንገዲ በመተእማን ንኽልቲ መንበር ክመርሑሉ ዘኽእሉ ሰነድ ኣዳሊኻ ክመርሑ ምግባር እዩ ካብዚ ዝዘለለ ግና ሰብሳብ ዘይብሉ መንበር ወይ መራሒ ኣልዎ ጌርና ህዝብና ክንመርሖን ሊቃውንትና ከናትን ኢሉውን ገዳማትና ኣብ ሓደጋ ክነውድቆም ኣይግባእን በማለት እዚ ሰነድ ይምጉት እዚ ሰነድ ይምጉት ኤጲስቆጶሳትን ሊቃነ ጳጳሳትን بزعبة حريتين حلفنتين رأيت الأخون على ما قدمت أبوتات إبسقوباسات نليك أنا باباسات أبزي سندزي مكتات زي زد ليلو وانا مخنيات كمتي أفتها نجست عن كتر وعته بزعبة ليك أنا باباسات وي أرست أبو باتراريكات كم زت تقاسة أب عن كتر حمشت دما بزعبة أزوم بزعان إبسقوباسات بزعان ليك أنا باباسات استجلت لومي أفتات انتويت من بر سلامة أفتات فلا ميتقدس بيت كريستيان جاوز أقسم تيون مريم بسمرة إجزابير منفس قدسون بطم كدمينا تسيمو بزعان أبوتات ليك أنا باباسات أنفروت إد إبسقوباسات كوينا تسيمنا كابزوم قدمت أبوتات إبسقوباسات ليك أنا باباساتن تمرتين موساد أب مونغونا منغوم منقعته من زلة تمساسالتن ويدما في الليل بمنتصار رأسنا نممرمار يرد أيو كاب زبل قواهي زتملؤه بهاجة أيو
መብዛሕትና ከም ዝርድአና ኣብ ዲስቅልያ ፍትሐ ነገስት አንቀጽ 5 ዝተነገረ ኤጲስቆጶስ ማለት ከምቲ ጎይታና መድሕንና ኢየሱስ ክርስቶስ ንቅዱስ ጴጥሮስ ስምዖን ወልደ ዮና ተፈቅረኒኑ ፈድፋደ እምእሉ ወይቤሎ ጴጥሮስ እወ እግዚኦ ለሊከ ተአምር ከመ አነ አፈቅረከ ረአይቼ አባግኤ ረአይቼ ማእስኤ ረአይቼ አባግእቴ ዮሐንስ 21:15 እምበኣር ፈቶን እንተኸንካስ አባጋይ ሓሉ ማሕሰይ ሓሉ አባጋዕተይ ሓሉ ማለት ብኽብር ዋጋ ዝዓደክዎም ወይ ዘድሓንክዎም ምእመናት መናእሰያት ህፃናት ብዝግባእ ሓልወለይ ከም ዝበሎ ኤጲስቆጶስ ማለት እውን ናይ ቤተ ክርስቲያን ምእመን ሓላዊ ወይ ጓሳ መጋቤ ረዳኢ ጠዋሪ ናዛዚ ዳላይ ጸጋኒ መሕወይ ማለት እዩ ብርሃን ዓለም ቅዱስ ጳውሎስ እውን ወንጌላዊ ሉቃስ ኣብ ዝጸሓፈል ግብረ ልኡኻን ወይ እዜኔ ቀብ ርእሰክም ወኩሎ መርኤ ዘሎቱ ሴመ መራእየ ዘሎቱ ሴመክሙ መንፈስ ቅዱስ ጳጳሳት ከመ ትርአዩ ቤተ ክርስቲያኑ ለእግዚአብሔር እንተ አጥራያ በደሙ ግብረ ሐዋርያት 28 ከም ዝበሎ ጳጳሳት ኮኑ ኤጲስቆጶሳት ልክዕ ከም ቅዱሳን ሐዋርያት ክሳዕ ሞት እሙናት ኮይኖም ሓላፍነቶም ብኽብሪ ዝዋጹ እዮም ከም ዝፍለጥ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣፈላማይ ስብከቱ ንኡ ትሉኒ ድህረየ ወእረስየክሙ ትኩኑ መሰገራነ ሰብ ማቴዎስ 4:19 ከም ዝበሎ ኤጲስቆጶሳት እውን ነዚ ዝዓበየ ሐዋርያዊ ተልእኾ ዝተጸውዑ ምዃኖም ጉህድ እዩ ነዛ ቅዱስ መሪር መስዋዕት ዝሓተት ሓላፊነት ተቐቢሎም ልክዕ ቅዱሳን ሐዋርያት ብሊቃነ ካህናት ፈሪሳውያን ብስም ኢየሱስ ክርስቶስ ከይሰብኩ ኢሉ እውን ኢየሱስ ዝብል ስም ከይጽውዑ መጠንቀቕታ እንትወሃቦም ንህነሰ ኬ እንብል ከቢቶቶ ለዝንቱ ነገር ወይ ድማ ይሄይሰነን አደሉ ለእግዚአብሔር እምን አድልዎ ለሰብ ግብረ ሐዋርያት 4:20 5:28-29 ከም ዝበልዎ ሊቃውንት ኤጲስቆጶሳት አቦታትና እውን ከምቶም ቅድሚኦም ዝነበሩ ሐዋርያት በሓደራ ዝተቀበልዋ ምእመነ ቤተ ክርስቲያን በተአማናይነት እናጓሳዊ ብኽብሪ ከም ዝሓለፉ ዘጊቦም ዝገደፉልና መጽሐፍቶም ይርዱና ንኣብነት ቅዱስ ዮሐንስ አፈወርቅ ስለ ሓንቲ ትደኻ መበለት ዝኸፈሎ መስዋዕትነት ምዝካር ወሳለ እዩ በበል ካለ ቅዱስ ዲዮስቆሮስ ምእንቲ እታ ንጽህቲ እምነቱ ዝተቀበሎ መከራ ኩልና እንፈልጦ ሓቂ እዩ ስለዚ ንሕና ኤጲስቆጶሳት ወይ ሊቃነ ጳጳሳት ተባሂልና ኣብ እግሪ ኣቦታት ዝተካእና ምልሲልና ኣብዚ ሕዚ እዋን ቤተ ክርስቲያን ምእመን ኣብ ምንታይ ኩነታት ከም ዘላ ክንርኢ ይግባእ ብሓቂ ክንዛረብ እንትኾይና ሎሚ ስብከተ ወንጌልና ተደፊኑ ናይ ኣብነት ትምህርቲ ቤታት ተዓጽየን ኢሉ እውን በሪሰን ሊቃውንትና ንዘመናት ኣብ ትምህርቲ ነይሮም ዘጸግዖም ሲኢኖም እናተንከራተቱ ይርከበሉ ገዳማትና እውን ዓኔን ብጠቅላላ ህዝብና መኑ ያርኤነ ሰናይቶ ለእግዚአብሔር እናበለ ተስፋ ቆሪጹ ዝኸደሉ ቦታ ጠፊእዎ አደዳ ተኻሉ መናፍቃን ከምኡ እውን ናይ አምላኽ አልቦነት ተሳጊሩ ገሊኡ ድማ ብዘይ ሓጢያቱ ካብ መረበቱ ተፈናቂሉ ኣብ ከቢድ ስቃይ ይርከብ ከምኡ እውን ፈትሕን ርትዕን ሲኢኑ ኣብ ማእኸል ሞትን ህይወትን ይርከበሎ ስለዚ ንሕና ካብቲ ንዘመናት መለካዊ ወይ መሳርሒ ቤተ መንግስቲ ኮይኑ ዝርከብን ዘሎን ኣብ ልዕሊ ህዝብና ጽንተት ክፍጽም ዝፈቀደን ሙሉእ ድጋፍ ዝሃበን ሲኖዶስ ኢትዮጵያ ተላቂቅና ብፍቃድ እግዚአብሔር ብዝተኸፈለ መሪር መስዋዕትን ንዘመናት ተዳፊኑ ዝነበረ መንበርና ኣትሲና ቅዱስ ሲኖዶስ መስሪትና ዘለና ኤጲስቆጶሳት ሊቃነ ጳጳሳት ኣሰር ኣቦታት ብመሓዝ ህዝብና ምግልጋል ከም ዝግበአና እዚ ሰነድ እዚ ይካታዕን ይምጉትውን ስለዚ ክሳብ ሕዚ ዝረአናዮ ኣብነት ኮይኑ ዝሕይ ተጠቐስሉ ብዝግባእ ምንጽጻሪ ካልእ ትርጉም ይውሉ ሕዚ ርእስና ኣእቲና ታብቶም ናይ ትማሊ ታብ ሐዋርያትን ታብ ተለወተ ሐዋርያትን ተበጊስና ርእስና ብምን ኣበኢና ዝኒና ዝብል ኣናጻጺሩ ዝመጽ እዚ ኩሉ ተኣዩ ዝሰነድ እዚ ሞጋታይ እዩ ሕዚ ኣባ ሰላማ ይኮነ ዝመጉስ ዘሎ ኣባ ሰላማ ተመጓታይ እዩ ከም ሃገረይ ከምቶም ኣቦታት ሰነድ ተጻሒፉ ኣነ ስለ ዝጸሓፍክዎ ኣነ ኮንኩ ዝምጉት ዘሎ ሰነድ ሞጓት ኮይኑ ቀሪቦሎ ንዓይ እውን ይምጉተና ኣሎ ንዓይ እውን ኣበየለኻ ይብለና ኣሎ ከምቶም ካል ኣበየኒ ኢኻ ይብለና ኣሎ ስለዚ ኣበይ ከም ዘለና ዘርእየና ሰነድ እዩ ስለዚ ክሳብ ሕጂ ዝረአናዮ ዝጠቕመና ዘሎ እንታይ እዩ እቲ መንበርና ከመይ ጌርና ክንመርሖ ከም ዝግበአና ኣበየናይ ስፍራ ከም ዘለና እንታይ ንገብር ከም ዘለና ብደንብ ገይሩ ክንፅር ዝኽእል ሰነድና ቅድሚያ መንበረ ሊቀ ጳጳስ ቅዱስ ኣባ ሰላማ ቅድሚ ብዛዕባ መንበረ ሰላማ ምርኣይና ብሓፈሹ ብዛዕባ መናብርተ ሊቃነ ጳጳሳት ዓለም ለኸ ምርኣይ ወሳና ይኸውን ብቅዱሳት ሐዋርያት መሪርን ተባዕና ዝተምሮን መስዋዕትነት ከምኡ እውን ብሓይል መንፈስ ቅዱስ ነቲ ዝበፅሖም ዝነበረ መከራን መስዋዕትነትን ናብ ጸጋ ዝለወጡ ዝኣከብዋ ምእመነ ቤተ ክርስቲያን
أدماسا الناس فحد بمخيادة دحر أتوم قدسان هوارات زتتكو لقاونت بيت كريستيان لقانا باباسات سبكاتو وانجيل بزبلت نمسفحن وانجيل نخلو تبتصحيت نخدكون بعلم لخ 4 منابرت لقانا باباسات 4 نؤسان منابرت باباسات وإبسكوباسات طرح كنورو كم زوصونو سينودوس وي تاريخ بيت كريستيان يرد إذا منابرت دما منبر زروم منبر ز اسكندريا منبر ز إفيسون منبر ز أستونكيا ز أنطوكيا زي أنطوكيا زي أتوم بالكأنا باباسات وي بياتراريك زمرحو انتخونو 4 نؤسات منابرت دما منبر ز يروساليم منبر ز تسالونكي منبر ز باغداد وي سقل منبر ز أكسوم بلومي صحافيان ኢትዮጵያ بحفشو እዚኦም እንትኾኑ ኣብዘን ንኡሳት መናብርት ዝቐመጡ ጳጳሳት ሓላፍነቶም ስልጣኖም ልዑል እንትኾን እቲ በዓል ሻምናይ መንበር ዝኣክሱም ግና ማዕቀብ ዝተገበረሉ እዩ ነይሩ ኣፍታ ነገስት አንቀጽ 4 ወሰባ ኣክሱም ኢትዮጵያሰ እይስሙ ለአለይሁም ሊቀ ጳጳሳት እማእማረን ይሆሙ እስመ ጳጳሶሙ ይከውን እምታይተ እዴሁ ለበዓለ እስክንድርያ ወውኡቱ ይደልዎ ይስም ለአለይሁም ሊቀ መናብርቲሁ ترجم أب مبل 44 أنقذ إثيوبياون أب إثيوبياون أب تحت السلطان اسكندرية سلا زهانة نسو أب العلوم ليك يشمل له منبر أب زلوا وليك أونت نبعلهم ليك أب أباس أي يشمو وي كشمو أي جبأمون مالتيو بزعبازي أفتها نجست كمي كم استتصحفة نملكت وسبب تسيم بسنا زنتو زذكر بسمة ليك أنات يبوهلتو يابس باباساته وكل يابسو لك أنا باباسات دائمو وأتبهتيتو يكبر بس ملك بسنا زين ولا يكون لتو سلطانة زنتو ولا أما كنا جبر زيت جابو بوتو جواي بمدررهم وما صحابيهم زنتو إثيوبياوي لينبر وستمنبر سامن مدهرب على سكل يبل كوين جنا من مكمن برا أقسم كم تم بجزء زنا برو منابرت ويلك أنا باباسات كيش معقب أنت تجبرلو بتزمن اتجنا من برا أقسم أفلوطا كم زي توها بجلد إن الرداء سلوزيك من برا سلامة تبهيرو بجلد زي من برا أقسم من برا صيون إن تبهالك كم زت أنها يفلت لذيك ساب حزر أنا زي ناي منابرت بعلم لخا 4 منابرت على فلوت أساتهم تم نسان منابرت سبلنا يوم كعب تورينا يا منابرت فأتم حدا منبر أخصمي لذلك تنا أخصم شامناي منبرجن مع غير مولي أمير مفتي أيترجون كون بجزء مستعمت قوت هفتي بجزء يتعميت النتايو أتي عبزي بسمو ذكروا وناي أخصم بعل سلطان ويدا مناي الحرنا إثيوبيا من فساوي أبو نوعلو دالك أباس كويني كمت أفتعدم بر نوعلو دات منوري وهابم بر نسوك شوم كشلم كم خمتهم قالوت كم حضر سلطان يولون أهاوون عزيم معيم فلاي قدامه أبداي ده حركري خلنا دمو جبس أويهن أبداي ده حد ما سرواز بمتاو وسبع إثيوبيا يسمو أباسات مع إمرانهم عنتوز ترموكيو سعر من دجنا ده حرزته وسرواز معناته تمدب كلا أفريقياون نماركوس سلازتوا زخانة يقول إثيوبياويان تامنا يبعلاتهم لقاونتي أباسات كيشمو كل يوم مخنياتو أباسو لك أباسهم وسينودسهم وباترياريكم ناي ماركوس بزبل عقيتهم ميمير تابذكرم زي كلت تعبيت نجر نا إثيوبيا سينودس في الحق يحيوهم صنحوا نيرهم بمسوا قدساون ماتياس أنا من لقاونت أبزنور كله استعرموا نجرله تحده نيروها منجستي ني قدس هاربي نزبال أباسات حبشة طبعا يدلي يوم يسلز نبره أزيو بزي فقادو بزي مبتوت أيقو إلهم قبس أويان أو كيزهم ميم كساب زمننا إنها توجز إنير هاربي ولا بأباسات تشيء موكو ناي هاربي حلم توديو كويو زورنس تفصيل مكوي باباسات تبيعانس باباسات كوينهم كويم كسبت مالكين كسب بزوج رساون ماتياس شارشاي باتريارك أب سنكسر ناتوجزين يرزبوزي تنوكسي تقرر نجار دكنا متماسة زوزين يفتحنا كسر لعنكسون إثيوبياويانسي كابزل لهم لك أو دايشوا مزبال كسب بزوج رساون ماتياس يقول كم عيلين ببينيرو حزن السوق I hope إنه خارج له يتعرم تبايلو يو أريمه وسيم يخونيهم كم تاريخ سلزي كسب كندزيو زين بريس لتعينا نرزلنا تعيز الله تعب سنة زين متأكدي تيو
حدث شامناي منبر أخصم من وارو بنصر مؤمات كلاي شامناي منبر أخصم داي نبر ملو سلطان جن كمتم كالتون كم زين ورا تسونو كم زين ورا جن قداماي بعد منبر من وارو تحرك عدمو قصيل دما مبرا بعد ما بصو قدس ويدمو بصو أول سلامة مسيوم اتمنبر ياو نقدميت نريو مدلاو نمري بحصيرو تمرتن معبي أبز سنة دزيو تتعالى للو أسفيها نمرأي جنزابين مفتار يو حاوي شيء الله مالتي